Bonsoir, bonsoir et bienvenue. On va voir une séance de communication et acte de langage. اللي موجودة في الصفحة 168 l'unité 6 وهاد l'unité 6 كلها راه مخصصة للدعم مخصصة l'évaluation et la consolidation. Alors eh bien, عندنا جوج ديال لي سيتوياسيون. داكوغ. Alors غادي نحاولوا نجاوبوا عليهم كما دائما مع ما يكفي وما يلزم من الشروحات. تبعوا معايا. D'abord, la première situation, tu es parti en voyage avec ta famille. Vous avez passé une semaine dans un camping à Ifrane. Raconte votre séjour. Parle des lieux que tu as visités, forêts, parcs, et de ce que vous avez fait dans cette ville. Découverte de la statue du lion. Aide-toi des images ci-dessous. Alors, مشيت انت والعائله ديالك في واحد السفر دوزتو واحد السيمانه في واحد الكومبينغ في افران مخيم واحد الباحه ديال التخييم راكونت حكي لينا هاد الايام اللي دوزت تماياك هضرنا على البلايص اللي زرتوها غابات حدائق واش درتو سكو فوزافي في دون سيت فيل اكتشفت التمثال ديال السبع ايد توا دي زيماج سي دوسو وغتعاون بهاد الصور اللي كاينه هنايا عندنا واحد 3 ديال التصاورات داكوغ. الوغ غادي نشوفو التكست اللي كتبنا. L'été dernier, j'ai passé une semaine dans un camping à Ifrane. C'est une petite ville très belle, propre et calme. D'abord, nous nous promenions au centre-ville. Nous avons visité la célèbre sculpture. La célèbre sculpture, mais il y a que avec un P, que sculpture, voilà. وكنقراوها sculpture. Voilà, نعاود نكتبها هنايا الفوق. D'accord. Du lion où nous avons pris des photos. Je relis d'abord, nous nous promenions au centre-ville, nous avons visité la célèbre sculpture du lion où nous avons pris des photos. Nous avons admiré les jardins de la ville. Après, chaque jour, nous prenions nos sacs à dos et nous partions pour découvrir les forêts des alentours. Alors on est O. Comme par exemple le sentier qui mène à Ain Vitel. J'ai beaucoup aimé le paysage des lacs et des ruisseaux qui traversent les forêts des cèdres. Alors, puisque عندنا هنايا واحد التكست ديال لا كونسوليداسيون والدعم très bien. إذا حاولنا فيه نستحضروا quelques expressions اللي كنا شفنا سوا في لو ليكسيك سوا في لا غرامير وحتى في لي زاكت دو لونغاج بيان سور. Alors d'abord ضروري ما نديرو واحد التيتر لهاد النص هذا نكتبو باغ اكزومبل Voilà, par exemple, un séjour à Ifrane. Très bien. Alors, l'été dernier, j'ai passé une semaine dans un camping à Ifrane. La première phrase, تقريبا راه هزيناها من هذاك لو سوجي اللي معطينا في الكتاب. انت دابا في لا سيزيام اني بريمير بكل ذكاء هاد لا سيتوياسيون اللي غتكون معطيه لك هنا في ليكسبرسيون ايكريت باغ اكزومبل خصك تعرف تخرج منها اون فراز ولا دي زيكسبرسيون اللي يمكن تستعملهم واساسا كيصلحوا بزاف نستعملوهم في لا برودكسيون في المقدمه. باغ اكزومبل هزينا من هنا vous avez passé une semaine dans un camping à Ifrane. هاد لا فراز هادي راه تقريبا هزيناها كامله. إذا المطلوب منا parle des lieux que vous avez visités. إذا الأولى براسها هي درنا هنايا واحد لا phrase où nous avons décrit la ville
d'Ifrane. وصفنا هنايا المدينة ديال إفران. C'est une petite ville très belle, propre et calme. واحد المدينة صغيرة زوينة بزاف جميلة بزاف نقية وهادئة. Alors d'abord أول حاجة درنا nous nous promenions au centre-ville. أول حاجة بيان سور أي واحد مشى لإفران بيان سور الحاجة الأولى هي غادي يتفسح شوية في المدينة. زوينة بزاف جميلة بزاف فيها بزاف ديال الحدائق. Nous avons visité la célèbre sculpture du lion. وزرنا هذاك التمثال الرائع ديال واللي مشهور بزاف ديال السبع واللي لا بلوبار ديال المغاربة كيتصوروا حداه. Où nous avons pris des photos. Nous avons admiré les jardins de la ville. إذا تسالينا وتمتعنا بزاف بهذوك الحدائق ديال المدينة. Très bien. Alors هادي le premier paragraphe. Le deuxième paragraphe, après chaque jour. Après chaque jour, ماشي après chaque jour مرة واحدة. Après يعني بحال قلنا من بعد وفي كل نهار. Nous prenions كنهزو لي ساكادو ديالنا وكناخدو شي طريق كنمشيو ونكتشفو الغابات اللي محيطة بمدينة إفران واللي هي كثيرة بيان سور. باغ اكزومبل مثلا لو سونتيي كي مين عين فيتال. مثلا هذاك الطريق اللي طالع ماشي العين فيتال واللي حتى هي واحد المكان سياحي مشهور بزاف. جي بوكو ايمي لو بيزاج دي لاك دي رويسو. عجبني بزاف وحبيت بزاف المناظر ديال الضيات والجداول دوك الانهار الصغيره كي ترافيرس لي فوغي دي سيدر التي تخترق مثلا غابات الارز. بيان سور لا بلوبار ديال الغابات اللي موجوده في إفران فيها الارز. الوغ هذا بالنسبه لو بروميير بور لا بروميير سيتوياسيون. غنشوفو الثانيه. Dans la deuxième situation, nous avons pendant les vacances خلال العطلة tu as rendu visite à tes grands-parents à la campagne. مشيت نتا زرت الأجداد ديالك الجدين في القرية. Raconte ton séjour en indiquant le temps que tu as passé là-bas. غتحكي لينا على هاد الأيام اللي دوزت تما ياك en indiquant le temps وغتحدد لينا تبين لينا الوقت اللي دوزتو تماك شحال زعما جلست تما ياك سيمانة جوج سيمانات 10 أيام. لي زاكتيفيتي فيت انصومبل ولي زاكتيفيتي الأنشطة اللي درت كو فوزافي في انصومبل يعني اللي درت مع سوا مع تا فامي ولا خوتك اللي كانوا مشاو معاك اولا الافراد ديال عائلتك اللي انت مشيت زاير لعندهم. لي مومون باسي اون فامي والاوقات اللي دوزتوها اون فامي. aide toi des images. Alors dans les images nous avons هنايا واحد الوليدات كي سو برومين dans un champ de blé. واحد الوليدات اللي راهم كيتمتعوا واحد الفسحه في واحد الحقل ديال القمح. deux enfants ici qui donnent manger aux poules. واحد كيعطيو الوليدات كيعطيو الدجاج ياكل. فوالا وهنايا في الاسفل nous avons واحد جوج وليدات فوالا جارين العود وواحد البنيته راكبه. تري بيان فوالا. الوغ باين ان هاد البنيته يلاه مازال ما كتعرفش تركب على العود مزيان راه يلاه كتعلم. الوغ اون فا فوار سو كون فا دير دون سيت سيتوياسيون. شحال جلسنا تما ياك 2 semaines dans la campagne chez mes grands-parents à la campagne. Nous nous levons dès le premier rayon de soleil. Les activités à faire sont très nombreuses. J'aide mes cousins à donner manger aux volailles et au bétail. Nous allons cueillir les fruits et les légumes. Cette fois-ci, elles m'ont appris à monter à cheval. Au coucher du soleil, c'est le moment d'aller se promener dans les champs de blé. C'est très poétique. Eh bien, كتبنا شوية هنايا واحد التكست مختصر قصير شوية. دايوغ بزاف فيكم كيطلبوا منا ما نطولوش بزاف في لي تكست ديال اللي كنكتبوه سوا في لاك دو لونغاج او بيان ليكسبرسيون دو ليكريت. فوالا الوغ قلنا هنايا حددنا وقتاش مشينا الصيف جلسنا تماك 2 سيمانات. نو لوفون دي لو بروميي رايون دو سولاي. كنا كنستيقظوا مع اول شعاع ديال الشمس سيتادير كما كنقولوا بكري بزاف مع النبوري.
Voilà, les activités à faire sont très nombreuses. Les activités اللي خصنا نديرو راهم كتار بزاف. ممكن نزيدو هنايا واحد كار ولا باسكو ونربطو ما بينات هاد لي دو فراز، ممكن نخليوها هكا. Alors, j'aide mes cousins à donner manger aux poules, aux volailles. كنعاون وكنساعد الأقرباء ديالي كنعطيو الدجاج ياكل. راك كتبت لي فولاي مشروك فيهم سوا الدجاج، بيبي، البط، اتسيتيرا. اي او بيطاي، وكذلك حتى الحيوانات c'est-à-dire البقر، الغنم، etc. Nous allons cueillir. Non, ne s'écrit pas comme ça. Nous allons cueillir les fruits et les légumes. Cette fois-ci, ils m'ont appris à monter à cheval. إذا قلنا كنمشيو نقطفو الخضار ونقلعو الفواكه. Voilà. Cette fois-ci, ils m'ont appris à monter à cheval. هاد المرة هادي c'est-à-dire هاد الزيارة هادي اللي زرت القرية هاد المرة علموني نركب على العود. Au coucher du soleil, مع الغروب ديال الشمس، c'est le moment d'aller se promener dans les champs de blé. كتكون هذه هي الوجبة، هذه هي الفرصة، هذه هي الوقيته باش نمشيو نتسراو ونتفسحو في الحقول ديال القمح. C'est très poétique. هذا الشيء هذا كيكون شاعري. Très bien. Alors, c'est la fin de cette séance. كنتمنى لكم الاستفادة، صادقا كنتمنى لكم الاستفادة. Au revoir.